بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد وفي الباب السادس والخمسين أمساس الدستنياو باب ما جاء في اللو أو في اللو لو متلون قال سلامتكم بميل انجدي يتشالون يحل لها عدة استعمالات بميلو آيتن ساتشو يترجمت سلامي كالكالو بكل سلوانا ولت آيات عمتتو استدلال من سورة آل عمران آيتنال يتشالون في الدليل الحديثي لا ينوعكم منه ونواصل. قال المصنف رحمه الله تعالى في الصحيح عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال احرص على ما ينفعك واستعن بالله ولا تعجزا شددوا علينا بقلم ببئر مالتنا شراحج باتقالا يالوت نون التوكيد الخفيفة سلوانا بسكون قرالا ولا تعجزا وإن أصابك شيء فلا تقل لو فعلت كذا لكان كذا وكذا هذا هو الشاهد ولكن قل قدر الله وما شاء فعل فإن لو تفتح عمل الشيطان. حديث في صحيح الإمام مسلم ولتشي 660 عراتني حديثنا إلى لبن بلا شباب الحديث فيه 4 مراتب أو فيه 4 مراتب يعني في حياتنا الدنيوية وأمورنا الأخروية كذا حديث عن وطا نبياتنا صلى الله عليه وسلم توجيه سيارقون من قالون احرص واساسال على ما ينفعك كما انجدي موصولات بالالله على الذي ينفعك بميتقمه ነገር ላይ ነኪራ موصوفا ምትሆን ትችላለህ በሱ ላይ መጓጓት መሳሳት አለብህ ስለዚህ لابد ان نحرص على ما ينفعنا في الدين والدنيا በዲናችንም ቢሆን በዱንያችን በሚጠቅመን ነገር ላይ መጓጓት መጣር ታታሪዎች መሆን አለብን هذه المرتبة الأولى. واستعين بالله ሌላ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን አሉ በአላህ ታገዝ አውንን ከአላህ ፈልግ አንተ በሂላህ በብልሃትህ በቁዋህማ የሚሆን ነገር የለም ያን ያስፈልግህን የሚጠቅምህን ነገር ለዲንም ቢሆን ለዱንያ ስትጓጓ እንዲፈጽምልህ እንዲያከናውንልህ በአላህ ታገዝ በሰበብ ብቻ አትመካን وهذه المرتبة الثانية. ولا تعجزنا نبياتنا صلى الله عليه وسلم اتسنب نهي عن التكاسل والتهاون يا يحيى خذ الكتاب بقوة إلى الله سبحانه وتعالى عازمة استمرار ينوراتشو يالونو نبياتين صلى الله عليه وسلم جدي كام أين كاتشوا للم دي كام باختيارها للم يمتاو ضعف صلاة عجز كالله ضعف منامن كالله عندهم الدين يسر أنت أتسانف شلاتنيا أتهون متاكمه النجار في الدين مهنا ودنيا بعزيمة باستمرار يازو وهذه المرتبة الثالثة. فلا تعجزن لنا يا شباب بالمثال يتبين المقال يكسائن كو قصه ذكرنا ብዙ ጊዜ يا شباب ይሄ በሉጋ በነህው በመናምን ትልቅ ኢማም የሆኑት ሰውዬ መጀመሪያ ላይ في بداية طلبه ምንድን ነበሩ ብለናል يا شباب በጣም ጠናቸው كمان عزيمة تمار ذكر الله كشباب في هذا المجلس كغندار يهون طعام لتشكم يايلات ياچنفات من يالات في النهاية
انتصر تعالى يا سويه اللغة ما ودها للماء እቺ ጉንዳር حاجة يدرسي باستمرار بعزيمة إن اندت بيه ففتح الله عليه ما لم يفتح على أقرانه الناس قراتني هنا شغلنا نشاطي إيه ورث نلوالن بورث سوج بلال أدرس كتاب سيجمع روك على يد ما شباب الصعوبة بيازنه سنمثل عندما نبدأ كتابا جديدا الحضور ما شاء الله تبارك الله من أسبوع أسبوعين شهر شهرين نبياتنا صلى الله عليه وسلم ولا تعجزن إيه انقدي توكيد يتبالنا يا شباب ولا تعجزن تهاون لا تتكاسل ولا تتوانع ولا تتهاون عزيمة استمرار ينور قالوا نبياتنا صلى الله عليه وسلم انقدي ننزل في حيلتنا بيننا مقدور قالوا سلون والمراتب الثلاثة هذه لا بد أن نعملها مسرات سرو يتبالنا ما درق اللبن وإن أصابك شيء قالوا والمرتبة الثانية هذه ليست إليه ينهو اللو أرقه ترى كل النقر صوستن مراتبوج عمالته المرتبة الرابعة يونا نقر بياقينيه ما تودو مالتنا فلا تقل أتبلا لو فعلت كذا لكان كذا وكذا إهن أرقي بهنكو إهن نقر يهن نبر إهن بالارك إهن نقر يهن منبر قدر كودك بحالا بانت مقدور سلالا دله لقدر من مادرق اللبه استسلام مادرق صبر مادرق رضا مادرق اللبه انجي إهن أرقي بهنكو يهن نبر لا إهن قديه لو في هذا الحديث عندنا لندم لتحسر يتتكماتنا ليلاو دقمو للاعتراض على المقدور بس لا يتتكمن سلميون يتشلو حرام نو استعماله ايتشالم عقيداغا يغاچا طيب نبياتنا صلى الله عليه وسلم እንግዲህ አንድ ነገር ሲከለክሉ ምን ያዘጋጃሉ ብለናል በዲል ያመጣል ስለዚህ ለዛ ምን አሉ ولكن قل ነገር ግን እንዲህ በል قدر الله وما شاء فعل وما شاء فعل እንግዲህ قدሩ ከሆነ خبر لمبتدئ محذوف هذا قدر الله ይህ የተከሰተው ነገር የአላሁ Subhanahu Wa Ta'ala ውሳኔ ነው ከሱ ማምለጥ ማለፍ አይቻልም ብለ ለቀደር استسلام አርግ الله بوسنه ودد تاقسم إلاون سنقرون فإن لو تفتح عمل الشيطان لو متبالو قال يا شيطان سراوج تكفتبها اللي عندي بتشامالات هذا اللي انقدي المفرد والمضاف من الفاظ العموم يهن ستل انقدي انت تحسر ندامة شرح ملاي عندما ودل إلى نجر يجبه سلوانه ودسست ይሄ ደግሞ የሸይጣን ስራና የሸይጣን من وساوس الشيطان ስለሆነ ይሄንን እንዳትል ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በዚህ ሐዲስ አብራሩ ስለዚህ ሐዲሱ ቀድም ላልናቸው ምክንያቶች ወይ ነገሮች ለውን መጠቀም حرام እንደሆነና እንደማይቻል ከሚመሩ አድላዎች ነው ሐዲሱን እንግዲህ ሙስሊም ላይ ቁጥር ተዘክሯል في الصحيح በማለትም የፈለጉት صحيح مسلم ላይ ማለት ነው ብለና وانا ادخل الى شرح هذا الحديث في الصحيح اي صحيح مسلم عن ابي هريره رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال احرص الحديث اقرأ الحديث بتمام اختصر المصنف هذا الحديث قد المصنف شيخ ابن عبد الوهاب رحمه الله حديث محل الشاهد بچا اترى ادغو نو يامطوت قالوا الشارح الشيخ عبد الرحمن وتمامه عن النبي صلى الله عليه وسلم انه قال من بدايته حديث ملا تمامه قد ابزاهኛውን የሚባለው መጨረሻ የሚያሟላ ሲሆን ነበር لكن እንግዲህ አንዳንድ ጊዜ من اولهم ቢሆን تمام ይባላል ሐዲሱ በሙሉ ከመጀመሪያው የሚለው
ምንድነው አሉ عن النبي صلى الله عليه وسلم أنه قال المؤمن القوي خير وأحب إلى الله من المؤمن الضعيف وفي كل خير. إيه نقدي علامة الشيخ ابن عبد الوهاب كذابوا على أنه احرص على ما ينفعك ملو إلى نهاية الحديث. تلازم نقدي على المؤمن القوي على نبياتنا صلى الله عليه وسلم أي في إيمانه وليس في بدنه وقوته الحسية. نقدي على القوة الحسية ربما تكون فيها الخير وربما يكون فيها خلاف الخير. بإيمانه قوي وانا مؤمن على نبياتنا صلى الله عليه وسلم إيمانه قوي وانا مؤمن خير بلاج نوال وأحب إلى الله ودى الله بتام توداجنا أحب من فعل التفضيل من صيغ التفضيل من المؤمن الضعيف. بإيمانه دكاما كهنا مؤمن بإيمانه قوي هنا خيرنا أحبنا وهذا واضح. وفي كل خير على نبيات صلى الله عليه وسلم. እንግዲህ ሙእሚን ከሆኑ ሁለቱም ላይ خير አለው እንግዲህ احتراس ይባላል ብለናል في مجالس القواعد الحساب زالي بزي يامدوتا الاحتراس محترزات القرآن احتراس يبالا من فن البلاغيين أي علماء البلاغة وليس البلاغيون المعروفون عندكم. سلزي عند علماء البلاغة أن صاحب الأعفش النسون على لم يتفين جانوا يا شباب. علماء البلاغة وفي كل خير وكلا وعد الله الحسنى من يلوتا ليالنا ناشا احتراس يلوتا. እንግዲህ ሙእሚን قوي የሆነ ሙእሚን ከደካማው ሙእሚን ይበልጣል የሚለው አባባል እኮ ምን ያስተረጥራል? ይሄ ደካማው ናም خير የለውም የሚለውን ስለሚያስተረጥር ያንን መክላት وفي كل خير በማለት ምን ይባላል? احتراس ይባላል። محترزات القرآن እንግዲህ في أحوج ما يكون إليها الناس نوم متمتعوا بلو زال قواعد الحساب لا الشيخ السعدي رحمه الله أستمرونا سلزا هونم وفي كل خير على ولاي احتراس على ولتم لاي يبلالتالو እንጂ ولتم زين بخير الله نبياتنا صلى الله عليه وآله وصحبه وسلم. كذا بحالا احرص على ما ينفعك يا بس يابرارولن أي في معاشك ومعادك በዚህ በዱንያ በኑሮህም ቢሆን በአኺራ በመመለሻህ በአኺራህም ጣጣ ቢሆን በሚጠቅምህ ነገር ላይ ሐሪስ መሆን አለብህ ጓጓ። والمراد الحرص على فعل الأسباب የተፈለገው አስባብ ምክንያቶችን በመስራት ላይ መጓጓት التي تنفع العبد في دنياه وأخراه በዱንያውም በዚህ በቅርቢቱ ዓለምም ቢሆን በአኺራውም ቢሆን ባሪያን የሚጠቅሙ አላህ Subhanahu Wa Ta'ala የደነገጋቸው አስባቦች አሉ እነሱን በመተግበር ላይ ሐሪስ መሆን ነው የተፈለገው። مما شرعه الله تعالى لعباده الله سبحانه وتعالى ለባሮቹ ከደነገጋቸው من الأسباب الواجبة والمستحبة والمباحة አስባቦች እንግዲህ እንደሚያደርሱት ነገር እንደ መቃሲዳቸው ይለያያሉ። እነዛ አስባቦች ግዴታዎችም ቢሆኑ የተወደዱም ቢሆኑ ሙባህም ቢሆኑ እነሱን በመተግበር ላይ መጓጓት ነው የተፈለገው። ويكون العبد في حال فعله السبب سببን በሚተገብርበት ሰዓት ደግሞ حالت ባሪያው ይሆናል مستعينا بالله وحده። እንግዲህ ሰበብ ስትሰራ አንተ ለምሳሌ ስራ መስደር دخل ካለ ያ ስራህ መሄድ ዋጅብ ነው በተለይ ዓኢላ ካለ። ግን ወደ ስራ ስትሄድ የሚረዝቀኝ ይሄ ስራዬ ነው ሙረተቤ ነው እንዳት በአላህ ምን ታረጋለህ? ተስተዒን ቢረቢክ በጌታ ትመካና አሁን ግዛኛ እርዳታ በአላህ ይፈልጋል በአላህ ይታገዛል። ብቸኛ ሲሆን አላህ ዱነ ኩል ማ ሲዋ ከአላህ ሌላ ያለው ተቃላይ ሲቀር
ይህን የሚያደርገው ለምንድን ليتم له سببه وينفعه ያ ምክንያቱ እንዲሟላለት ሐጃውን ለማግኘት ምክንያት መሆኑን እንዲሟላለትና በዛ በሰበቡ ሰበብ አላህ Subhanahu Wa Ta'ala ሰበቡን ናፊዕ እንዲያደርግለት ሰበቡን እንዲጠቅመው ያንን ሰበቡን ሙባሸራ ሲያደርግ በአላህ ላይ ብቻ መታገዝና በአላህ ላይ ብቻ መመካት አለበት فيكون اعتماده على الله تعالى في ذلك سبب سيسرا ይሄ ሰበብ ዋጅብ እንደመሆኑ ወይ ሙስተሐብ ወይ ሙባህ እንደመሆኑ ሙባሸራ ያረጋዋል እንጂ ኢዕቲማዱ መመካቱ ሲቃው በአላህ ላይ ብቻ ይሆናል لأنه تعالى هو الذي خلق السبب والمسبب سببንም ያንን ምክንያቱን ማለት ነው አንተ የምትተገብረውን ምክንያት ሰበቡን ሲሰራ ደግሞ የሚደረገው የሚከሰተውንም ጥቅም የፈጠረው አላህ ብቻ Subhanahu Wa Ta'ala ስለሆነ ሰበቡንም ሙሰበቡንም ሰበብ ስንሰራ በአላህ ላይ Subhanahu Wa Ta'ala استعانة ማድረግ አለብን ولا ينفعه سبب إلا إذا نفعه الله به دي ምክንያት ሊጠቅምህ አይችልም አላህ Subhanahu Wa Ta'ala በዛ ሰበብ ምክንያት ካልጠቀመህ በስተቀር ሰበቡን አላህ ሰበብ ካላረገው ሊጠቅምህ ስለማይችል عند مباشرة الأسباب استعانة بالله ما درج علبت بارياو فيكون اعتماده في فعل السبب على الله تعالى سلزه سبب سيسرانا مباشرة سيادرك ممكاتوهنم بالله لا يبتشانو مهوني علبت ففعل السبب سنة والتوكل على الله توحيد دي سبب مسرات الله يدنققو كونه سبب واجب وانا مستحب مباح هذا مشروع مسرات على اللب سبب سعد سرع مسبب مفلق اللب سلزي سبب مسرات ما تكبر سنانا سبب سسرع دقمو توكله من مكاته اعتماده على الله ما رق دقمو السو دقمو توحيدنا فإذا جمع بينهما تم له مراد بين فعل السبب المشروع وبين الاعتماد على الله سبحانه وتعالى كسب السبك مراده متفلقو نجر يموالنا يكناون لها سلزي السبب ማንኛውንም مباشر سنارك بزا سبب لاي ممكات يلبن الله ይሄ ነገር ለዚህ ሰበብ ነው ያለው አንተ አይላ ኡባሽሩ الاسباب ካልክ በሸርዕህ በአቅልህም ነቅስ ይኖርብሃል አይ እሱ ነው የሚረዝቀኝ እሱ ላይ ነው اعتماد ማረገው ዛ ሰበቡ ላይ ደግሞ اعتماد ካረክ كما عليه كثير من الناس ይሄ ደግሞ ተውሂድህ ላይ ይንከናለብ ሰበብ ምንም የሚያደርገው ነገር የለም አላህ Subhanahu Wa Ta'ala ሰበብ ካላረገው በስተቀር طيب وقوله ولا تعجزن አሁን የሚሸድዳል ግን እሳቸው የሚሉት النون نون التوكيد الخفيفة እቺ ከዛዩ በኋላ የመጣችው ፍዕሉ እንግዲህ እስከዛዩ ያልቃል ከዛዩ በኋላ የመጣችው ኑን ተውኪድ ሆና خفيفة ናት ይያሉ ነው ኑን التوكيد الخفيفة እንግዲህ ምንድነው ያለው ተሰካ ما تشدد ثقيلاይቱ ናት የምትሸደደው ስለዚህ መትኑም ላይ ሸድዷል በቀለም እዚህም ላይ ሸድዷል የኛ ስለዚህ ኑኑ ላይ ያለውን ሸዳና ፈትሐ ዜሮ ማድረግ ወይም ሱኩን ማድረግ ነው نهاه صلى الله عليه وسلم عن العجز وذمه نبياتنا صلى الله عليه وسلم يا الله يهنن بارع مخاطب ማንኛውም مخاطب ማለት ነው ያመነት አታ من الخطاب كعجز كمسنفنا كمسانف كلكلوت كذلك هنا عجزنم نبياتنا صلى الله عليه وسلم ذم رغوت انقاششوت ማለት ነው والعجز مذموم شرعا وعقلا وكذلك عرفا سنفنا جبب صنف بيتم بكل توداج አይደለም በሸራዓችንም عمر رضي الله عنه ድራ ያነሱ ነበር ያለ ሶላት ሰዓ መስጂድ ሲያው ሰው ምን እያረጋችሁ ነው
ታውቃላችሁ እናንተ ሰማይ እኮ ወርቅ ብር እንደማታንዘርም ታውቃላችሁ ለምን አትሰሩ وكذلك ابن مسعود شاب عنده عاتب سياو يقطو نبر لا في الدنيا ولا في الآخرة سيكون مقرت يلا الناس لذه عجزا نبياتنا صلى الله عليه وسلم ولا تعجزا بمالت تنكر عرقو بنون التوكيد الخفيفة كتكاسل كتهاون كتواني إياك لكالون عاجزنم إيا مسجنوت سايون ذم إيا درقوتنا ديننا يا شباب دين عمل በጣም የሥራ ሃይማኖት ነው እስልምና ለዚህ እኮ ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሰው ልጅ ሙእሚን ከሚበላው ነገር ሁሉ አህል አይበላም በእጁ ሰርቶ ከበላው ይበለጠ ይላል وإن نبي الله داود كان يأكل من عمل يده داود عليه السلام جمع الله له الملك والنبوة ومع هذا من يسر نبر የሚበሉት ብለናል يا شباب طيب سرا يچاله سبب الله سبحانه وتعالى كسخرل ديننا دين عمل እና سنف متكاسل متهاون وتايلو وفي الحديث فيه كلام كان بيبال 40 املا يصلفنوا الكيس من دان نفسه وعمل لما بعد الموت والعاجز من أتبع نفسه هواها وتمنى على الله أمانية كده يومنية جمع سلونة مفرد لاي يا مشددة كالمان يوم اسم جمع لاي من متايا لخففم للشدد متشالال من القاعدة ما سالفنا لنا كرسي يا ما سالسلوه نميه أماني طيب إسناده ضعيف رواه الترمذي 3459 ይላል وابن ماجه 4360 وأحمد 424 ሌሎችም ምንጮች እንግዲህ ጠቅሰው ሐዲሱ في ثبوته نظر ይላሉ المهم كيس አሉ ነብያችን صلى الله عليه وسلم على فرض صحة الحديث ጮሌ ብልጥ ማለት ብስል من دان نفسه نفس يتمرمرنه دان حاسبه دي نفسياتنا ፕሮግራም ሊኖረን ይችላል ይገባል ለዱንያችን እንግዲህ አንተ እኮ ስትሰራ ዝም ብለህ አይደለም የምትሰራ መጋዝን ካለ ምንም መጋዝን ሱቅም ካለ የሚሉት ነገር አላቸው ኢማ ሸህሪየ ነው ኢማ ሰነውየ ወዲት የሚሉት ነገር አላቸው ይጽፋል ምን ይላል يتعب من ወዋጣኝ ምን ወላዋጣኝ ምን ከሰረ ምን ነሰረ ምን ጠፋ ምናምን ወደ አላህ ሰይር ስናረግኛም ነፍሳችንን ሙሐሰባ ማድረግ አለብን አሁን ለይሉ ለምሳሌ ሙሐሰበተ اليوم باليوم ቢሆን አህወን ነው ይላሉ بعض العلماء علماء السلوك ቀን ሙሉውን ውለ ከሰዓት ወይ ማታ ትንሽ ግማሽ ሰዓት እንኳን ምን ዛሬ ከኸይራት ምን ሰራው ከመጥፎስ ምን ሰራው ከኸይር ያጓደልከው ካለ ልትጨምርበት ሰይአ የሰራው ካለ ተወብተህ ያን ሰይአህን አላህ Subhanahu Wa Ta'ala እንዲያብስልህ ሙሐሰበተ النفس لا بد منها ዑመርም ብለው ወደ ሙሐሰባ ከመግባታችሁ በፊት ነፍሶቻችሁን ተሳሰቡ ሳትመዘኑ ራሳችሁን መዝኑ ስለዚህ ከይስ ብልህ የሚባለው ነፍሱን የሚመራመር ነው አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም وعمل لما بعد الموت ለዱንያው ብቻ ሳይሆን ከሞት በኋላ ተቀስቅሶ አላህ ፊት ስለሚቀርብ በሰራው አላህ ስለሚተሳሰበው ለዛኛው ዓለም የሰራ እሱ ነው ከይስ ማለት والعاجز وهذا هو الشاهد عاجز ማለት ደግሞ ሰነፍ ደካማ ሙተሃዊን ማለት من أتبع نفسه هواه ነፍስያውን እንግዲህ ዝንባሌዋን ልቦለዷን ያስከተላት ነው ما تهوى شيئا إلا وفعله እንግዲህ حرام ቢሆን መክሩህ ምንም ቢሆን የሚያስፈልጋትን ነገር ሁሉ የተከታተለ በዱንያ አሉ ተመና على الله الأمان ያንን ያረገ በአላህ ላይ ምን ይላል የውሸት ምኞቶች ወደ غرور
የአልሐሰን አልበስሪንም አثر ብዙ ጊዜ ዘክረናል ሸባብ እንዲህ አይነት ሰዎች ተዘክረውላቸው ውሸታሞች ናቸዋል لو احسنوا الظن بالله لاحسنوا العمل እንደዛ እኮ انا عند ظن عبدي بي قال الله سبحانه وتعالى سبب ما درس قامنا فليظن بي خيرا ما عاد الى اسباب اما انت تتبع كل حرام ومكروه وكذا او تتبع نفسك هواها ስትጠየቅ الله غفور رحيم ትላለህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አሉ ሚሉአሉ አንዳንዶቹ يشفعوا لنا እሳቸው ተናግረዋል ለማን እንደሚሸፉ አቡ ሁረይራ ጠይቀዋቸዋል حق الناس بشفاعتك ማናቸው ተብሎ በዕልም ላይ ሕርስ ስላለ ይህን ጥያቄ ካንተ በፊት ሌላ ሰው እንደማይጠይቀኝ ገምቼ ነበር ብለው ከዛ በኋላ መልሱም ተናገሩ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እና ስለዚህ ይሄ ሐዲስ እዚህ مع حديث الباب ግንኙነት ያለውና አላቃ ያለው ሐዲስ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ያስቻለንን في حيلتنا وفي مقدورنا ያለ ነገር መሳነፍ ተዋኒ ማድረግ የለብንም حرص ሊኖረን ይገባል استعانة بالله ሊኖረን ይገባል عزيمة استمرار دوام ሊኖረን ይገባል ያን አርገን ነቲጃ ማምጣት የኛ ተጠያቂነት አይደለም ያን የታዘዝከውን ሁሉ ነገር እኮ አርገህ ውጤታማ ልትሆን ትችላለህ اشكر الله علىها ውጤታም የሆንከው አንተ በሂላ በቁዋ በብልሃትህ ሳይሆን አላህ አሳክቶልህ ስለሆነ አላህን ታመሰግናለህ فتكون خيرا لك እቺ ነገሩ አሰራዕ ስለሆነ خير ይሆንልሃል ያንን ሶስቱን አንተ የምትችለውን አርገህ ሌላ መክሩህ ነገር ቢያጋጥምህ ደግሞ تصبر فتكون خيرا لك وتحتسب الأجر على الله سبحانه وتعالى وتنتظر الفرج ይሄንን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አስተምሮታቸው ላይ ይሄንን ሐዲስ ብለዋል حديث الباب مالتين فارشده في هذا الحديث اذا حديث الباب ላይ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መሩት ያላህን ባሪያ اذا اصابه ما يكره የሚጠላው ነገር ያጋጠመው የነካው ያገኘው ጊዜ فلا يقول لو اني فعلت كذا لكان كذا وكذا ይሄንን አርጌ በሆን እኮ ይሄ ይሆን ነበር እንዳይ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እርሻድ አረጉት ولكن يقول قدر الله وما شاء فعل ይህ የአላህ ውሳኔ ነው አላህ ደግሞ የሻውን ሰሪ ነው ስለዚህ እሱን ውሳኔ እወዳለሁ ብሎ እስቲስላሚያ አይ هذا قدر الله دي قدر الله بلن سنقرا هذا المقدراቸው والشارح خبر لمبتدئ محذوفنا ويالو ነው قدر الله የሚለው قدر الله ብለው የሚቀሩም አሉ በዛ ከሆነ ደግሞ ፊዕልና ፋይል ነው የሚሆነው ስለዚህ قدر الله ማለት ለተጣለ ሙብተዳ خبر ነው ይሄ قدሩ አይ هذا قدر الله ولا يتعين هذا قدر مبتدا ሆኖ خبሩ ተጥሎም ሊሆን جائز ነው على كل الاحوال እሳቸው በዚህኛው አረቡ والواجب التسليم للقدر والرضا به واحتساب الثواب عليه واجب ደግሞ على المسلم እኛ ሙስሊሞች እንደመሆናችን ለቀደር ለአላህ ውሳኔ እጅ መስጠት በአላህ ውሳኔ መውደድ ይሄንን ስናረግ ደግሞ ምን አርገን ነው ثوابን ከአላህ Subhanahu Wa Ta'ala ምንዳ መፈለግ ግዴታው ይህ ስለሆነ ይሄን ባረግ ኑሮ ይሄ ይሆን ነበር ይሄን ባላረግ ኑሮ ይሄ አይሆንም ነበር ለውን እዚህ ቦታ ላይ መጠቀም አይሆንም طابقته لكتاب التوحيد أو للتوحيد مجمّرة في مدخل الباب بلنا قوله فإن لو تفتح عمل الشيطان لو يا شيطان انسرا تكفت عليك مالتاچو أي لما فيها من التأسف على ما فاته ባለፈው ነገር ላይ እንግዲህ አሰፍ ጸጸት ስላለባት والتحسر ان التأسف ባለው ልናጥፍ ያው ነው ተሐሱርም ያው ነው ጸጸት ولوم القدر ይከባር ነው ያጀበ ያላህን ውሳኔ ማነወር እንዴት ይሄ ይሆናል እንዴት አይሆንም አላህ የሻው ነው የሚሆን አንተ የሻው አይደለም የሚሆነው እኮ ማሻ አላሁ ካነ وما لم يشاء لم يكن በዚህ እንግዲህ እስካላመን ድረስ እኮ ነው ቀደር የሚባለው ነገር ካላመኑ مثل احد ذهب ኑሯቸው في سبيل الله انفاق ቢያደርጉት እንኳን ابن عمر ያሉት
الله يقبلهم كالناس بإيمان بقدر كلامن إيماناتنا من الهون كانوا الإيمان عندنا وصلهون ስለዚህ ለው መልቀደርም አለ ይሄንን ማለት የአላህን ውሳኔ የዘገልክና እያነወርክ ነው وذلك ينافي الصبر والرضا ይሄ ደግሞ አሁን የተባለው ተአሱፍ على ما فات والتحسر ولوم القدر ትግስትንና በአላህ ቀዷ ቀደር መውደድን ይጻረራል والصبر واجب صبر ደግሞ ዋጅብ ነው والإيمان بالقدر فرض ركن من أركان الإيمان نو يتبالن قال تعالى ما أصاب من مصيبة في الأرض ولا في أنفسكم إلا في كتاب من قبل أن نبرأها الله سبحانه وتعالى ملو ما أصاب أينك ما يغنم ملا من مصيبة من نجري تجمرانه فاعلوها مصيبة مكرا يقاتم في الأرض ولا في أنفسكم بمريتم هنا بنفسه تشاچو لاي إلا في كتاب من قبل أن نبرأها مصيبة ما يقاتماتن هيوت نفسنا كمفتراتشن بفيت الزالو حال محفوظ لا يتسعافى بيون انجي يا القدر የሚባለው ነገር له 4 مراتب አንደኛው ምንድነው ብለናል ዘማል ዛያ ላይ ያለው الكتاب الله سبحانه وتعالى ሁሉም ነገር ጽፎታል ስለዚህ እንዲህ ይልና ان ذلك على الله يسير ይህን ማድረግ በአላህ ላይ በጣም ገር ነው لكي لا تأسوا على ما فاتكم إنني يتبالوا انقدي بألفاتشه نقر انداتكزوا ولا تفرحوا بما آتاكم الله سبحانه وتعالى بستاتشه لقمه فرح بطر وعشر اندات تدستوا بنيا مستحقوش هنا من آمن إيالاتشه انداتلوا والله لا يحب كل مختال فخور كروننا تنبطراري وچن هلو الله سبحانه وتعالى أيوداتشه እንግዲህ ሙኽታል في هيئاته ይላል حركات افعال ላይ ነው ግልጽ የሚሆነው فخور باللسان بالقول በሰዎች ላይ እንግዲህ እኛ ያለ እኛ ያ ሸባብ ጥሩ አይደለም እኛ ጥሩ አይደለም على كل الاحوال ሲለዩ ሙኽታልን እና ፈኹርን ተቀራራቢዎች እንኳን ቢሆኑ ሙኽታል ማለት كأن يختال في مشيته مثلا أكاديمك قال له يا جماعة ولا تمشي في الأرض مرحا عندنا سويت مريض لمركت تيفال مسلموش هنا مالتين وكفاروش كويل إن ترارل لا هذه الأرض خلقت منها وفيها تعود لا بد شئت أم أبيت ناكم من ترابنا يا شباب كلكم من آدم وآدم من تراب منها خلقناكم وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى إلى الفنجمكم سيئة لمن يتطيبت لمن يترفع لبال إذا ستنكبر كل تورك تشيل على راسه كهذه لا بقري بجامعي مرقت سياس طيفه يادتهن ويانكفهن من دونال ضعيف كبرياء لله سبحانه وتعالى وحده لا شريك له للمخلوق من نطفة لا يتكبر سلزلزن والله لا يحب كل مختال فخور هي فخر من باله دقمو بابزح انهم يقلصوا بملاس كما يشاهد الآن إنيا بتشانو إن أنت لا يرى متشيجالا لا سلزه توعية من نوكات دقمو كالا استلالفنا شباب تشقر مجتمعنا في ظلام دامس زوج زلال أمرار لينا من السوج لا يريدون أن يتعلم المجتمع إن التعلم أي فلقل يفلقوا تنلاما سلم يستلالفوا باتشو كاوك لما سلم وقت إلال لا ما وقت يا شباب سنكتل ما ننيا ونمسو إنيا شيخو تشاچون هتكتلوا عدل شيخ على السنة على الكتاب والسنة تكتلوا قنس تكتلوا مفتحون هنا مكة عكا هدونيو زنب له يالون هلو عدلم السماء كلامه فعله حركاته سكناته مع هدي النبي صلى الله عليه وسلم اسمع ما لا يسمع ما طيب على كل الأحوال ينسلاله كل من أجل بقضاء بقدرنا سلزه يعني قدر تسليم للقدر مع ذلك الرضا بالقدر والصبر على المقدور من أنواع الصبر الصبر على أقدار الله المؤلم ما تفلقون الله سبحانه وتعالى سيامت عبده الزالي
መውደድ አለብህ صبر ትግስት ማድረግ አለብህ እንጂ لو فعلت كذا لكان كذا لو لم أفعل كذا قال أمير المؤمنين علي بن أبي طالب رضي الله عنه أسلفنا والي مسلنيا لزو كتاب لا في مظانه مذاكرة مراجعة ما أدركنا ساتشو من قالوا الصبر من الإيمان بمنزلة الرأس من الجسد الفوال أكيد حديثه الفوال فيه كلام أثر علي رضي الله عنه صبر እንግዲህ ከኢማን ካካል ከሰውነታችን ደረጃው እንደራስ እንደ ጭንቅላት ደረጃ ነው እንግዲህ ሰውየው ወለያዝ ቢላህ ካካለ ጭንቅላቴ ከተቆረጠ አካለ ፋይዳ ይኖራል አይኖረው ሚሳሉ እንደዛ ነው من الإيمان صبر للለው ሰው እንግዲህ ኢማን የለውም على كل الأحوال استطرادا እንግዲህ የصبرንም منزلة እየነገሩን وقال الإمام أحمد ذكر الله الصبر في 90 موضعا من القرآن أي الكريم الإمام أحمد እንግዲህ صبر በሚለው ብቻ ቃል ላይሆን ይችላል بجميع مشتقاته بذ الصبر በሚለው الصابرين يصبرون اصبر በሙሽተቃቶቹ ሁሉ ስንት ቦታ ዘክሮታል 90 ቦታ ተዘክሯል وهذا يدل على أهمية الصبر وعلى فضل الصبر እንግዲህ አንድ ነገር ዚክሩ ሲበዛ أهمية ይኖረዋል قال شيخ الإسلام رحمه الله وذكر حديث الباب بتمامه إنه نقرانون المؤمن القوي خير وأحب إلى الله من المؤمن الضعيف وفي كل خير احرص على ما ينفعك ملون حديث بمولك عمدتبه على كاوسبه على ثم قال في معناه الزا حديث معناه ليس الناقر مناله لا تعجز عن مأمور ولا تجزع من مقدور ለበበሉ ተፍሲራቸው ከታዘዝክበት ነገር አትሳነፍ የታዘዝክበትን ነገር احرص عليه واستعن بالله على فعله ولا تعجز المراتب الصلاه ያልናቸው ሁለተኛው ላይ ደግሞ ولا تعجز من مقدور ولا تجزع ማለት እንግዲህ صبر አትጣ في مقدور ማለት በተወሰነ ነገር ላይ الله አንድን ነገር ከወሰነ ከዛ ከመቅዱሩ صبر ልታጣ በአላህ ላይ ሱፍት ልታረክ ስለማይገባ صبر እንዳታጣ ታገስ ومن الناس من يجمع كلا الشرين والعياذ بالله ከሰዎች አሉ ማእሙሩንም አይሰራ መቅዱር ላይ ምንም ማያረጋላ የማይሶብር አለ ሁለቱንም ሸሮች የሚያካትት የሚሰራ አለ فأمر النبي صلى الله عليه وسلم بالحرص على النافع والاستعانة بالله وعدم العجز تمام دزان ولا تعجزن سلال نبياتنا صلى الله عليه وسلم في حديث الباب የሚጠቅም ነገር ከሆነ ዲናን ወዱንያ እንድንጓጓና ያንን ነገር እንድንሰራው ስንሰራው ደግሞ በአላህ እንድንታገዝ ከዛም አልፎ ደግሞ ሰራችን ቢሆን ባይሆን ማለት እንደሌለብን በአዚማ በእስትምራር በደዋም እንድንሰራው ሳንሳነፍ በዛ አዘዙ والامر يقتضي الوجوب امر እንግዲህ እንደ المصطلح عند علماء الاصول صارف كلله امر የሚመራው በምንድን ላይ ነው ብለናል በውጁብ ላይ ይመራል والا فالاستحباب صارف ካለው ደግሞ በምን ላይ ይመራል باستحباب ላይ ይመራል ስለዚህ ነብያችን صلى الله عليه وسلم احرص بلا الحرص على النافع اما واجب واما مستحب على حسب الشيء الذي ينفعك ስለዚህ ከዚህ ከሁለቱ አይወጣም አምሩ ونهى عن العجز نبياتنا صلى الله عليه وسلم كسنفنت كالكلوا وقال إن الله يلوم على العجز إن الله يلوم على العجز تخريج الله انجلي ضعيفنا ويالونا أبو داود 6627 تلالو مايت أثر عليهم
خرجوان هنا بوتالاي مالفوال بلنا ان الله سبحانه وتعالى بسنفنا لاي يوقسال لو ما يدرقال يزقلال والعاجز ضد الذين هم ينتصرون عاجز مالت بالنسو قلباج ناو انتصار بميادرقو بالنسو قلباج ناو قدي نصر متاقنيو أنت ستتركون والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا من قر لا يتطبق الله عززهن يسرى بالله استعانة يدرك بزام لا عزيمة استمرار نوره كذبوا هلا من تاقنيا الله سبحانه وتعالى يقزها على مان يستاكل لها انتصار የሚያገኙ እንግዲህ እነሱ ናቸው ይሄን የሚያረጉ عاجز ደግሞ ሰነፍ እንዴት ብሎ እንደዛ እኮ ነው የሚሉት ገበሬዎቹ የሚያጀባ ያላረስከውን እንግዲህ ዝናብ ጠብ ሲል ካላረስክ ካልዘራህ በኋላ ሰዎች አጭደው ሲወቁ አውድማ ክርት ብታበዛ ከየት አምጥተህ ተወቀዋል ተወቀው ነገር የለም حتى في الدنيا እኮ ያልን ነው ያጀባ لا بد من الحرص ولا بد من الاستعانة بالله ولا بد من العزيمة والاستمرار على النافع كذا وديت مامطات على مامطات يانت አይደለም لكن سنة الله اجتهاد ያደረገ መንገድ ላይ የጠበቀ الله سبحانه وتعالى ኢላማውን ግብ እንዲመታ ያደርግለታል ህክማው ያስፈረደው ሌላ ከሆነ ደግሞ የዛም ጊዜ አንተ ራዲና ሙስተስሊም صابر መሆን አለብህ ስለዚህ العاجز ضد الذين هم ينتصرون በእነሱ ግልባጭ ነው فالامر بالصبر والنهي عن الجزع مأمور به في مواضع كثيرة እንግዲህ በصبر መታዘዝ ማለት ነው صبر ከማጣት ደግሞ መከልከል ብዙ ቦታዎች ላይ የታዘዙባቸው ከታዘዙ ነገሮች ነው وذلك የሆነበት لأن الإنسان بين أمرين ሰው ልጅ እንግዲህ በዚህ በዱንያው ህይወቱ ላይ በሁለት ነገሮች መካከል ነው ያለው አምርን ኡሚረ بفعله አንደኛው እንዲሰራው የታዘዝክ ነገር አለ فعليه أن يفعله ويحرص عليه ويستعين الله ولا يعجزه ايه ታዘዝከው እንግዲህ ይሄንን ማድረግ አለብህ وامرن اصيب به من غير فعله فعليه أن يصبر عليه ولا يجزع منه ያንተ ፊል አይደለም አላህ Subhanahu Wa Ta'ala ሻአና ያላህ ቀደር አጋጠመህ እዛ ላይ ታንተ የሚጠበቀው ምንድነው አደሙል ጀዛዕ صبر ትግስት ማድረግ ነው ያለብህ ولهذا قال بعض العقلاء ابن المقفع او غيره دي شك ያረጉ ነው ያሉት እንግዲህ ابن المقفع ሊሆኑ ይችላሉ ሌላም ሊሆኑ ይችላሉ ምን ብለዋል ይላል الامور امران امر فيه حيلة فلا تعجز عنه وامر لا حيلة فيه فلا تجزع منه እንግዲህ الامور አንተ ወደ አላህ ስትጓዝች ዱንያ ላይ የሚያጋጥሙ ነገሮች እንግዲህ ሁለት ነገሮች ናቸው አንደኛው አሁን ስንቀራው የቆየነው ነው ላንተ ሒላ ያለ ማድረግ የምትችለው አለ አላህ እኮ لا يكلف الله نفسا الا وسعها አላህ አንድ ነገር ሲያዘን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲያዙን ያንን ነገር ምን ማድረግ እንችላለን የምንችል ሆነን እኮ ስለዚህ ላንተ ችሎታ ያለ ሒላ ያለ ነገር አለ እሱን ዋቋ ስራ በአላህ እስቲዓና አድርግ استمرار ይኖርህ ተብለሃል እሱን መስራት አለብህ አሉ አጅዝ ማድረግ ከዚህ የለብህም ሌላው ሁለተኛው አምሩ لا حيلة فيه ምንም አይነት ሒላ የለ እሱ አላህ ወስኖት ከሰታል ይደርሳል የዛ ጊዜ ደግሞ አንተ የሚጠበቅብህ ተስሊምና ሶብርና ሪዳ احتساب الثواب من الله سبحانه وتعالى يهنو بلو بعد العلماء العقلاء يهنن بلوال وهذا في جميع الأمور እንግዲህ አሁን ያልናቸው ወደ ሁለት መከፋፈሉ ማንኛውም ጣጣ ላይ ነው አሉ لكن عند المؤمن الذي فيه حيلة هو ما أمر الله به وأحبه له نوال عند المؤمن حلا ያለው አምር ማለት አላህ Subhanahu Wa Ta'ala ያዘዘውና አላህ የወደደው ነገር ነው فإن الله لم يأمره إلا بما فيه حيلة له الله Subhanahu Wa Ta'ala አንድ ነገር ሲያዝ ላንተ ሒላ استطاعة
በለለብ ብላት በለለው ነገር በማትችለው አላህ Subhanahu Wa Ta'ala አያዝህም ስለዚህ በአንድ ነገር አላህ ካዘዘ ያ የታዘዝከው ነገር في مقدورك أنت ولك فيه حيلة وأنت تستطيعه በዚህ ነው ያዘዘህ ያንን ነገር እንግዲህ ትጋት አርገህ حرص አርገህ በአላህ استعانة አርገህ መስራት عدم العجز አለብህ إذ لا يكلف الله نفسا إلا وسعها وقد أمره الله سبحانه وتعالى باريون أزوتان بكل خير له فيه حيلة خير بتبعله نجر إذا خير لا ينقل أنت حيلة بالله نجر كله الله سبحانه وتعالى الزهاد كذلك النبي صلى الله عليه وسلم لأمة وجه خير يالبت النجر بعد تكالي أملاكتشي تقومي عزيزياتشونا يركوت عزيزياتشو الله قالوا شر يهونا النجر دقمو بعد تكالي من أرقياتشو الله قالوا كالكياتشو الله وصلوات الله وسلامه عليه قدات يالله نجر إما عاجلا وإما عاجلا نبيات صلى الله عليه وسلم حذرنا منه أشد الحذر أو أشد التحذير لذاكن إن أنت أمسعية إن أنت أمسعيات قالوا نبيات صلى الله عليه وسلم سات እንዳነደደ ሰውዬ ነው እዛ ሳት ሲያነድ ሰውዬው ይሄ الفراش والجنادب እየመጡ ሳት ላይ ጨመራሉ ይገባሉ እናንተም እኔ በዚህ በሁዘማችሁ በዚህ በመታጠቂያችሁ ይዤ ከሳት እንድትርቁ ያረኳችሁ ከኔ ያመለጣችሁ እሳት ላይ ትጨመራላችሁ አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስለዚህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የታውት ነገር የለም አላህ Subhanahu Wa Ta'ala بكل خير አዘናል ሲያዘን ያዘዘን ነገር እንችላለን ሒላም አለን እንደዛ ላይ መስራት حرص ማድረግ استعانة بالله ማድረግ ግዴታ ነው وما لا حيلة فيه هو ما أصيب به من غير فعل حيلة لباريو يللو أمر የሚባለው ደግሞ ያለ ስራ ካንተ የመጣ ሳይሆን ከአላህ ዘንድ Subhanahu Wa Ta'ala ሷባ ያጋጠመህ ቀደር ቀዳአን ወቀደረን እሱ ነው እዚህ ላይ ደግሞ እንግዲህ ምንድነው ማድረግ ያለብህ አንተ تسليمنا رضا صبر واسم الحسنات والسيئات يتناول قسمين قد الحسنات የሚለው ስም وكذلك السيئات የሚለው ሁለት አይነቶችን ያካትታል فالافعال የመጀመሪያው እንግዲህ الافعال ስራዎች ናቸው مثل قوله تعالى من جاء بالحسنة فله 10 امثالها هي انت ስራ ነው በሐሰናት بالافعال الحسنة የመጣ የሰራ 10 አምሳያ ይጻፍለታል ومن جاء بالسيئة مطفو يسرى دقمه فلا يجزى إلا مثلها وهذا من فضل الله أيضا እንግዲህ እዛ ተፍሲሩም ላይ እንዳየነው أواخر سورة الأنعام 160ኛ آية ያለ ነው آخر صفحة من سورة الأنعام خير يسرى እንግዲህ እዚህ ላይ من جاء بالحسنة ማለት من الأفعال ነው في مقدورك በሆነ ነገር حسنات የሚባለው እንግዲህ ሁለት ይከፈላል እኮ ያልን ይሄ አንተ የሰራው ስራም حسنة ይባላል كهذه الآية سيئة ይባላል አሁንም እንደዚች آية ላይ መጥፎ የሰራ من الأفعال الله سبحانه وتعالى ذا حديث ላይ እንደተብራራ አንድ ባንድ ነው የሚጻፈው يوم الله من ያረጋል يعفو ويستر ولو يؤاخذ الله الناس بما كسبوا ما ترك على ظهرها من داب بظلمهم من المال ስለዚህ الحسنات والسيئات ሁለት አይነቶች ያካትታል አንደኛው افعال العباد ላይ حسناና سيئة አለ እዛ አያ ላይ ተብራራውን ይመስል ومثل قوله تعالى إن أحسنتم لأنفسكم وإن أسأتم فلا الإسراء الآية 7 إلى إن أحسنتم ملكام بتسروا أحسنتم لأنفسكم لنفسوቻችሁ መልካም ሰራችሁ ጥቅሙ ለእናንተው ነው እዚህም ላይ የተዘከረው حسنة من أفعال العباد هو ነው وإن أسأتم فلها لامة بمعنى على ይላሉ فعليها ይችም أسأتم سيئة من الأفعال هونچونا ومثل قوله تعالى وجزاء سيئات سيئات مثلها الآية 40 من سورة الشورى إيه من دي سيئة من أفعال العباد
ومثل قوله تعالى بلى من كسب سيئة وأحاطت به خطيئته قدي مدفو يسرى وانجلوا بسو يكببتشو جوابنا على مدو محل الشاهد بتشان يا مدو تعالى آية 81 من سورة البقرة إلى آيات كثيرة من هذا الجنس دي لنماذج النزهنا مدو إيه حسنات سيئات سبات في أفعال العبادة ألا عندنا وينتي هنا. والقسم الثاني من الحسنات والسيئات ولدنا وينت ما يجري على العبد بغير فعله من النعم قد أنت سأسرى كالله سبحانه وتعالى ميمتو صقاوج النسم حسنات بالالو والمصائب كما كراوجم النزام سيئات بالالو ስለዚህ الحسنات والسيئات የሚባለው ሁለቱንም ቅስሞች ይዳስስና ያካትታል كما قال تعالى ما أصابك من حسنة فمن الله إلى እንግዲህ حسنات ዘላይ من نعم كنعم አንተን ያገኘህ የነካ አጠቃላይ وما بكم من نعمة فمن الله ዘላይ من نعمة ስለሆነ ነው እሱን ያላመጡት እንግዲህ እዚህ ላይ حسنة በማለት في هذه الآية النعم التي أنعم الله بها على عبده من غير فعل العبد وما أصابك من سيئة فمن نفسك زلاي من سيئة مالتي يتفلقوا فعل العبد ساون المصيبة التي أصيب بها العبد كمصيبة أنتني أقدم هناك كالله نام فمن نفسك سبب أنتنا الآية 79 من سورة والآية قبلها قصان بفتي التي آيات نزوه كذلك والآية التي قبلها فالحسنة في هاتين الآيتين ولدت آية وجلاء النعم والسيئات المصائب وهذا هو الثاني من القسمين ولدت نمكسموك يكاتتالو الحسنات والسيئات من لو سنل يما جمريو فعل العبد سواء في الحسنات والسيئات يهنيو دقما هون يتبالو ولدتنيو عينتنا وأظن شيخ الإسلام ذكره في الموضع ولعل الناسخ أسقطه والله أعلم إني أو نتبالون تفاصيل شيخ الإسلام الزبوة عليه يذكروا تمثلنيا الناسخ يسكروا يمثلنيا ثم قال رحمه الله الكلام لشيخ الإسلام رحمه الله فإن الإنسان ليس مأمورا أن ينظر إلى القدر عندما يؤمر به من الأفعال يكون ألتززنم يا جماعة بهنا نقر الله سبحانه وتعالى سيازي ወደ ቀደር እንድትታይ አልታዘዝክ እንግዲህ ሶላት ስገድ ኢሻ ቀርቧል ማለሽ ኢንሻአላህ باذنillah نصلي ኢሻን ስገዱ ስንባል መስገዳችንን አላህ ሽቶታል አልሻውም እንድንል ምን አልተደረግን አልታዘዝን ስገድ ተብለሃል ሸርጡን አሟልተህ ምን ማድረግ ነው ያለብህ ትሰግዳል فإن الإنسان ليس مأمورا يتعزز አይደለም أن ينظر إلى القدر وده قدر إلى قدر الله وده ما يتعزز عندما يؤمر به من الأفعال በዛ አንድ ነገር እንግዲህ ከስራዎች በሚታዘዝባቸው ጉዳዮች إلى القدر እንዲያ ያልታዘዘ ولكن عندما يجري عليه من المصائب التي لا حيلة له في دفعها እሱ እንግዲህ ሲፈስበት ሲያጋጥመው فما أصابك بفعل الآدمي እንግዲህ ሙሲባው በሰዎች ስራም ቢሆን አንተን ያጋጠመ አው بغير فعلهم አፋሰማውያም ሊሆን ይችላል ያለነሱ ስራ فاصبر عليه وارضى وسلم ودد الله ወስኖት ነው ብለህ وكذلك اجسد قال تعالى وما أصابك وما أصاب من مصيبة إلا بإذن الله ومن يؤمن بالله يهدي قلبه دي مصيبة يقاتم بالله فقاد بيهون انجي وإذن الله أيضا ودولة كفلال بلنا إذن شرعي وإذن كوني إذن ومن يؤمن بالله يهدي قلبه إيه والثاني قدي كالله بلو يأمنا الله سبحانه وتعالى قلبني مرالتان يود الناس الإسلام يا رجال مصيبون الله سبحانه وتعالى قدي بخير
يتكاونا ثوابهم إنما يوفى الصابرون أجرهم بغير حساب بزوج الزين تبال. ولهذا قال آدم لموسى أتلومني على أمر قدره الله علي قبل أن أخلق ب40 سنة فحج آدم موسى لأن موسى قال له لماذا أخرجتنا ونفسك من الجنة. حديث بخاري 3409 إنه أطرافه مسلم لتجي 652 حديث وأطرافه وايد لا انقدي فحج آدم وموسى مرتين قالوا نبياتنا صلى الله عليه وسلم انقدي موسى لمن وانجل سراكو አይደለም ይያሉ ያሉት አንተንም እኛንም ከምን አወጣህናል ነቲጃውን ነው እየለወሙ ያሉት እና ሲሏቸው አደም አለይሂ ሰላም ምን አሏቸው እንዴት በዚህ ተዘግለኛለህ فلامه على المصيبة التي حصلت بسبب فعله. موسى آدمن يلوموت انقدي بمصيبايتو ነው በፊዕላቸው ሰበብ በተገኘችው ክስተት لا لأجل كونها ذنبا ወንጀል ለመሆኑ አይደለም واما كونه لأجل الذنب كما يظنه طوائف من الناس فليس مرادا بالحديث. هل تفلق فإن آدم عليه السلام كان قد تاب من الذنب والتائب من الذنب كمن لا ذنب له ولا يجوز لوم التائب باتفاق الناس. انتهى. عموما الكلام الباب لم ينتهي الزمن دامنا لب እንላል እንግዲህ በተለይ يا شباب የቀደር የሚባለው ነገር في الطحاوية مقرتنا في العقيدة الطحاوية سر الله ነው እዛ ላይ የሚያስፈልገው ውሳኔ ከተወሰነ ከአላህ استسلام ብቻ قدم الإسلام لا تثبت إلا على التسليم. ذا لا لمن እንዴት ይሆናል የምን ምናም ቀደር ውስጥ ሰመጥ ማድረግ የሰለፎቻችን አካሃድ አይደለም እና ስለዚህ على كل الاحوال حديث الباب حديث عظيم جدا واحاديث رسول الله صلى الله عليه وسلم كلها عظيمة لكن هي حديث እንግዲህ ብዙ የኛን ህይወታችንን ሚዳስስ ሐዲስ ነው እና ስለዚህ በታዘዝነው ነገር አምሩ من الله سبحانه وتعالى ቢሆን من رسول الله صلى الله عليه وسلم ቢሆንም መጓጓት በአላህ መታገዝ كذلك ደግሞ استمرار دوام ሊኖረን ይገባል። ያ ሆኖ ደግሞ ያላሰብነው ነገር እማንፈልገው ነገር በሚሆን ሰዓት እዛ ላይ ደግሞ ማለት የለብንም ጀዛዕ ማድረግ የለብንም። አላህ ሽቶት ነው አላህ የሻውን ይሰራል ብለን የአላህን Subhanahu Wa Ta'ala ቀዷ ቀደር መውደድና መቀበል መታገስ አጅር ከአላህ መፈለግ ይኖርብናል እንጂ ለውን መጠቀም የለብንም። ለውን ከተጠቀም ተሐሱር ነደም እና ለው መልቀደር ውስጥ ስለምንገባ እነዚህ ደግሞ ሌላዎችንም መጥፎ ስራዎችን ጨምረው የሸይጣን ስራ ስለሆነ ሸይጣን ሰለባ ውስጥ እንዳንገባ ለውን ለአሁን ለተባሉ ምክንያቶች መጠቀም ተውሂድን ያጎድፋል ክልክል ነው መጠቀም የለብንም ነው። በሰማነው እንጠቀም አላህ ያርገን ነክተዲ بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين.